أب جماجم كأيح بحر جبس بزجات أما متحل ناي تحت بحر مركب ويسابمارين شدش سباتي وتم كم سانو تحبيرو روسيان بتحتها جرزت عنات سابمارين أب جبس تقاك تماهر قادا أب زركب كفال كأيح بحر دحر متحليا شدش تأم هي وتم سانو إتا سابمارين بقوز زرات هاجر كباب سعد عسرته دحر متحلا قالوا تمتنا زنبرو 39 سبات كم زد حانو تقاليص الله تشعت زغوسلو خوينم كاباتهم اتم 4 أبا زي سكاف كونتات كم زلون ينقر كابتم زموتو اتم كلته هصانات مخانم مع كان زينا روسيا تاسنا حدا بعل سلطان روسيا بمتقات صبسيو طنقنا يتفصامه انتي كم زخونه زاغيت اي تفلطن سب مزيه مصراي يكايدلو اب جماجم قيح بحر جبصي اب زحلف اوارح مركب بصحت كطحل ازي كال اي فصاميو اب زحلف حدار اب طقام مارس عالمين جالبا مستقلبت ادهايو مصطفى 11 سبات ميتم تباهيلهم يزغمت اتا سابمارين حيال عمتات كم ناي بصحت سابمارين كوينا ختصرح مصنعته فليطلا نزم مغشاتات زكاي تكال مراخبو نتوقعستي اب طقا جماجم بحري هورغادان زولا عميق كفال بحري كريو غعزوتات كم زسالت احابيرو اما حداريك قيح بحر جبصي عامر هنفي اتم اب مركب استسافروا 45 سبات كاب روسيا هندي نرويج شودان مخانم غليصيو حمشت غبصاوያን አባላት ተመርከቡን ኣብ ተመርከብ ነይሮም ኢሎ هنفي اتم زموتو شدشت روسياوያን مخانم يو انصيرو كلته سب حدار حكايم كابتم زموتو كخونن كلو دقوم دما اب هوسبيتال كم زركبا سمز غليصم مرمرا ناي تفصامه يقصل كو انت حلوه محبر اكايتي مغشاتات توريزم روسيا گن اب تليجرام اب زرغو صحف اتا سابمارين مس وشطاو كفال بحري كم استغاچوت ياملكيتو ونان اتا سابمارين زخونه تكال امربه حبريتا كم زغلصو اب عدوتات توغعستي كسب 25 متر تحتماي كوغعازي زفقد فدريشن قدم بشكلتا إيرتراوያን ተቀዳደምቲ ምስ አፍሪቃውያን ጋንታታት ንኸይፈርሙ ከም ዝወሰነ ማዕከን ዜና ቢቢሲ ሓቢራ እታ ማዕከን ብዛዕባ እዚ ኣመልኪታ ዘርጊሓቶ ኣብ ዘላ ጸብጻብ ንፕሬዝደንት ሃገራዊ ፌደሬሽን ኤርትራ ተመስገን ረዳ ወዲ ሸቃ ደዊላ ሕቶ እኳ እንተቕረበትሉ መኪና ይዝውር ኣለኹ ድሕሪ ሰዓት ደውሉ ዝብል መልሲ ከም ዝሃበን ብድሕሪኡ ንኽልተ መዓልታት ደወል ክቕበል ከም ዘይከኣልን ድሕሪ ምግላጽ እቲ ውሳነ ክትረጋገጽ ዝኽኣለት ግን ሓደ ካብ ገዳይም ኤርትራውያን ተቀዳደምቲ ብሽክለታ ዝኾነ ሜሮን ተሸመ ምስ الجيراويت غانتا نخيفرم مخلكالون كالي اب رواندا تركب بإرتراوያን تكايد غانتا كبيرترا تقدمت كتمصاب زفتنتلو إرتراوያን تقدمتي ناب افريقاوያን غانتاتات نخي سغاغورو كمستخلكله كمزتحبره بمغلاص مخانو اذا معكن صبص يبالا ابتي اذا معكن اوصياتو زلا صبصاب هغراويت غانتا إرترا اب 2024 اب زور الجيريا اب استساتفتلو حلقه هغراويت غانتا إرترا بمخان ابتو زور انصبارق بقعد زرأه قديم تقدماي ميرون تشمه حنت خبتن ابتا هاجر زركبا عبيت غانتاتات زخونت الجيراويت غانتا مادار عينا كم زودقتلو كم برو سايكلين زامسلو مربات حبريتا دما اتي إرتراو تقدماي مستا غانتا كم زفرم غيرو ابالتا غانتا غيرو مزغيبو كم زلون يخون بر دحيرو ابسترخ بحبريتا ميرون تشمن ابتا غانتا خصنبر كم زيكل كم زتنغرو زغلص حبريتا ام محبراو مرخبيتا تقلقيلو الليلا اتا معكن كاب قربتو ارغاغيص خم زبلت دما هاغراو فدريشن قدم بشكلتا إيرترا كم زخلكلون كابتن اب افريقيا زلوا غانتاتات زحشه بقعت سلازلنا ناباتن ايتخودن يخم زبل ملسي كم استوهابون كنفلط كيلنا علنا إلى بجاكا زون اب زور رواندا لو معمت نسالساي غزي استساتفت اب رواندا زمدبرا بإيرتراوያን تمول كونتيننتال غانتا مي ستارسون كبيرترا تصاوت خيتفرم كم استخلكلت اسلطانتا غانتا اخليل هايله نتا معكن كم زحبره غليص الله اذا رواندا زمدبرا بإيرتراوያን تكاد كونتيننتال غانتا كاب 2022 جميرا كبيرترا تصاوتن امصا صعرتات كتغبر كون تصنحت ملسي كوهابا كم زي صنحن ابز اوان غن بنصور تقدادمتنا بافريقاوያን غانتاتات عين سددينا زبل ملسي كم زي توهابا كم زي غلصت اذا معكن تحبر منستر وصاي قدايت حبرات منقصات أمريكا ماركو روبيو مسقداي منستر إثيوبيا أبي أحمد ناي تليفون ركب كم زغبره أفليتو صحافي منستر وصاي قدايت أمريكا ماركو روبيو بزعبته مسقداي منستر إثيوبيا أبي أحمد زغبره ناي تليفون ركب بزملكت ببيت صحفة أفريقيا قدايت حبرات منقصات أمريكا تزرغيحو أبزل حبريتا اتزرب كلتاو زمدناتات إثيوبيان أمريكان أبزحيللو منقدتات زتكوره كم زنبره كغلص انكلو بتوسخي أبقرن أفريقيا مرغا أن
ብምዕባይ ሓበራዊ ቀዳምነታት ብዝምልከቱን ከም ዝተዘራረቡን ኣሜሪካ ከዓ ንዝያዳ ሰላማዊትን ብልጽግትን ኢትዮጵያ ዘለዋ ደገፍ ኣመልኪቶን ዘተ ከም ዘካየዱ ተሓቢሩላ። እዚ ሕጂ ማርኮ ሩቢዮ ምስ አብይ አሕመድ ገይርዎ ዘሎ ዝርርብ ምምሕዳር ዶናልድ ትራምፕ ደጊሙ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ንመጀመርታ እዋን ብመንገዲ ዘለዓለ በዓል ስልጣኑ ምስ ኢትዮጵያ ገይርዎ ዘሎ ቀዳማይ ርክባት እዩ። ኣሜሪካ ምስ ኢትዮጵያ ነዊሕ ጽንሐ ዝምድናታት ዘለዋ ኮይኑ ኣብ ግዜ ምምሕዳር ጆ ባይደን ድማ ፍሉይ ልኡኽ ተመዚዙ ነቲ ንኽልተ ዓመታት ዝቐጸለ ኩናት ትግራይ ኣብ ፕሪቶርያ ደቡብ ኣፍሪቃ ብስምምዕ ምቁራጽ ተጻውኦታት መዛዘመ ክግበረሉ ሓንቲ ካብ ቀንዲ ተዋሳእቲ እያ ነይራ። ይኹን እምበር ኢትዮጵያ ኣብ ግዜ ምምሕዳር ጆ ባይደን ብሰንኪቲ ኣብ ትግራይ ዝነበረ ኩናት ካብተን ዕዳጋታት ኣሜሪካ ብዘይ ቀረጽ ንብረታ ክትእቱ ዘኽእላ ዝነበረ ናይ ኣግዋ ፕሮግራም ከም እትወፅእ ከም ዝተገብረ እውን ይዝከር። ኣብዚ ሕጂ ኣብ መንጎ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድን ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኣሜሪካ ማርኮ ሩቢዮን ተገይሩ ዘሎ ዝርርብ ድማ ብዛዕባ እቲ ኢትዮጵያ ክትመለሶ እትደሊ ዘላ መደብ ኣግዋ በዝምልከት ዝርርብ ኣካይዶም ድዮም ኣያካየዶን ዝተፈልጠ ነገር የለን። ቱርኪ ሃገረ ሶማል ምስ ኢትዮጵያ ዘለዋ ዝምድናታት ክሕይልን ዘላቒ ዝኾነ ናይ ምርግጋእ ኩነታት ንኽፍጠርን ሙሉእ ደገፋ ክትቀጽል ምዃና ፕሬዝደንት ቱርኪ ረጀብ ጠይብ ኤርዶጋን ምስ ፕሬዝደንት ሶማል ሓሰን ሼክ መሐሙድ ኣብ ዝገብሮ ርክብ ኣፍሊጡ። ፕሬዝደንት ሶማል ሓሰን ሼክ መሐሙድ ኣብዚ እዋን ናብ ቱርኪ ምብጻሕ ዘካይድ ዘሎ ኮይኑ ኣብቲ ምስ ፕሬዝደንት ቱርኪ ረጀብ ጠይብ ኤርዶጋን ዝገብሮ ርክብ ከዓ ኤርዶጋን ሃገሩ ቱርኪ ንናይ ሶማል ምርግጋእ ፀጥታን ሙሉእ ደገፍ ከም ዘለዋ ይገሊጹ። ኤርዶጋን በተወሳኺ ኣብ መግለጺኡ ሃገሩ ቱርኪ ንሶማል ኣብ ጉዳይ ፀጥታ ቆጠባ ከምኡ ድማ ዞባዊ ምዕባለታት ክድግፋ ድልውቲ እያ ዘላ ክብል እንከሎ ምስ ኢትዮጵያ ዝግበር ርክባት ድማ ናብ ቀዋሚ ዝኾነ ምርግጋእ ንኸምርሕ ደገፋ ከም እትቕጽል ይዕላው ገይሩ። ፕሬዝደንት ቱርኪ ረጀብ ጠይብ ኤርዶጋን ሃገሩ ቱርኪ ንናይ ሶማል ልዕላውነትን ግዝኣታዊ ሓድነትን ሙሉእ ደገፍ ከም ዘለዋ እውን ሓቢሩ እዩ። ኣብቲ ተገይሩ ዘሎ ርክብ ብተወሳኺ ኣንጻር ግብረ ሽበራ ኣብ ዝግበር ውግእ ቱርኪ ንሶማል እትሕግዘሉ መንገድታት ብዝምልከት ዘተ ከም ዝተገብረ ኣብ ጉዳይ ፀጥታ ከዓ ቱርኪ ንሶማል ዘለዋ ተወፋይነት ገና ቀጻሊ ምዃኑ ተገሊጹ። ከም ዝፍለጥ ቱርኪ ምስ ሶማል ኣብዚ ዝሓለፈ 10 ዓመታት ሓያል ዝኾነ ዝምድና ክትፈጥር ዝኽኣለት ኮይና ኣብ ሶማል ከዓ ወተሃደራት ሶማል ዝዕለሙሉ ሰራዊት ቱርኪ ዝርከቦ ወተሃደራዊ ማዓስከር ከም ዘለዋ ይፍለጥ። ብጀካ እውን ቱርኪ ምስ ሶማል ዘለዋ ቆጠባዊ ዝምድናታት ብምዕባይ ኣብዚ ዝሓለፈ ቀረብ እዋን ኣብ ገማገም ህንዳዊ ውቅያኖስ ሶማል ህላወ ነዳድን ጋዝን ንምፍታሽ ሓንቲ ናይ ማዕድናት ዳህሳሲት መርከብ ናብ ሶማል ከም ሰደደት ይዝከር። ብጀካ እውን ቱርኪ ንሶማል ኣጽዋራት ኣብ ምሃብ ከምኡ ድማ ፍሉያት ሓይልታት ኣብ ምዕላም ልዑል ደገፍ ከም እትገብረላ ይፍለጥ። ኣብቲ ምስ ኢትዮጵያ ብጉዳይ ባሕሪ እተፈጥረ ወጥሪ ድማ ቱርኪ ከም መንጎኛ ንኽልቲአን ሃገራት ከተቀራረብን ከላ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ብኣካል ዝተረኽበሉ ድማ ምስ ፕሬዝደንት ሶማል ሓሰን ሼክ መሐሙድ ኣብ ቱርኪ ኣንቀራ ስምምዕ ንኽገብሩ እውን ኣኽኢላ ነይራያ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።